مرحبا بكم في حلقتنا الثانية. في حلقتنا الأولى حكينا على السيت متاع تونيسير والمشاكل متاعه. في الحلقة هذه باش نحكيو على السيت اللي عملته أنا واللي ديجا حكيته لكم أونلاين. دونك إذا كان ما تحبش تضيع وقتك وتلقى فول على شركة تونيسير دو فاسون رابيد اي سامبل، ما عليك كان تمشي للسيت tunisair.feleton.com. شوفوا معايا باش نكتبوا tunisair.feleton.com. دونك لو سيت ديجا عنده جمعة موجود محطوط. دونك ما عليكم كان تمشيو في تونيسير لانشباد، تختاروا réserver un vol. وغاديك vous pouvez choisir par exemple le départ de Francfort de Tunis, Carthage et la date معناها par exemple le 16 jusqu'au 21 janvier. شنو زدنا في السيت هذايا بارابور تونيسير.com؟ Eh bien برشا حاجات. أول حاجة لي بارامتر هذوما كان نفسخوهم احنا ونقولوا معناها les paramètres ils ne sont pas remplis, مش remplis الكل. donc je vais effectuer ici معناها une recherche simple. donc باش يقول لي prière de remplir les champs manquants. معناها نجموا تجربوها على تونيسير وصدقوني تونيسير ما تشوفش حتى اسكو لي champs ils sont remplis, اسكو لي champs صحاح, اسكو la date مثلا de départ elle est inférieure les dates de retour. هذا كلهم ما تشوفوش تونيسير. دونك في المستقبل شنو باش يصير؟ في المستقبل عندنا ترانزاكسيون هذه اللي مازلت جو لي با اونكور انتيغري في السيت نتاعي بالكدا. ترانزاكسيون هذه على السيت نتاع تونيسير elle va être intégrée في لو شون دو ريشيرش اللي تراوه الفوق واللي هو تابع السيت نتاعي. باش نزيدكم معناها بليزيور راديو بوتن. Les radios button ils vont vous permettre de choisir وين تحبوا effectuer votre recherche. donc le radio button الأول باش يكون tunisair.com, الثاني باش يكون opodo.de, والثالث ولا الرابع ça va venir. كان عندكم des propositions تنجموا تبعثوا لي ايميل على feleton.com. donc نوريكم جست اللي معناها الريشيرش نتاعي elle aboutit aussi كما وريتكم في الابيزود الاولاني. donc on va mettre le mardi ou par exemple on va dire السبت هذايا و retour نهار الأحد معناها le 28 janvier. donc نحضروا كيف الترانزاكسيون القديمة اللي نتاع تونيسير le 20 jusqu'au 28. on va effectuer la recherche sur Opodo. نخليو الريشيرش معناها تتعمل وباش نختاروا توا tunisair.com. donc on va effectuer la recherche توا sur le site tunisair.com. malheureusement كي باش تكليكيو على rechercher سيت هذا معناها باش تجي في بلاصتو ترانزاكسيون تاع تونيسير واللي هي نتاع اي ترافل. سي ان موا ما عادش تراوها معناها باش تحل لكم اون فينتر جديده. واللي صدقوني في تونيسير تنجموا تقعدوا عوام تستناو ماهوش تبدل شيء. دونك خليو تونيسير effectue لا ريشيرش. دونك لقينا الفول نتاعنا كي كوت ابوبخي 186 اورو. معناها نثبتوا من الدات عند اوبودو. سي لو فول سور لا كومباني تونيسير. donc le 20 janvier le samedi et le retour. Le retour, c'est un vol direct, bien sûr. Le retour, ça sera le 28 janvier, نهار الأحد. donc هذا 186 euro. donc معناها c'est le même vol كيف transaction تاع تونيسير e-travel. donc عندك samedi والرetour dimanche اللي هو ب 78 euro. donc on aboutit 204 euro. enfin 204 euro ولا معاهم frais de voyageur je ne sais pas. en tout cas largement supérieur à peu près زاد قداش معناها 20 euro زاد على السيت نتاع اوبودو. قول القائل معناها كيفاش une compagnie allemande معناها تعطينا فول على كومباني تونيسير ارخص من السيت ديريكت دو تونيسير.
دونك شنو الحاجة اللي ما عندهاش تونسير اللي هي on peut échanger, on a une recherche rapide, on peut aussi effectuer un aller simple. On va dire, on va aller le 20, prendre un aller simple de Francfort à Tunis-Carthage. Donc, on va effectuer la recherche sur Opodo. Donc, bien sûr, l'aller simple presque نفس السوم كما aller-retour. Donc, معناها الأكثرية واحد ياخذ aller-retour. Donc, هذا le vol aller simple. كما تراو فما كان aller. Bon, نجربوا est-ce que ça va marcher sur transaction تاع Tunisair que j'ai intégré sur le site. Le champ il est désactivé, espérons que ça va marcher et on va choisir le 20. Bon, il est désactivé mais malgré ça, un بدلو date, نحطوها le 28. Donc elle est simple et on va mettre rechercher. نستناو شوية. دونك هذايا كما ريتو معناها سي ان الي سامبل دونك يجي يثبت معناها دونك هذه الالي روتور تجي تثبت 169 ولا 170 اورو وبودو الي سامبل 185 اورو تونيسير. دونك كان عندكم باغ اكزومبل دوتر سيت وين نجمو نلقاو فرص معناها باهيين، الرجاء تبعثوا لي ايميل على feleton.com. أشكركم على حسن المتابعة وإلى اللقاء في حلقة جديدة.